الفاشلين، انتخبوا التحالف المدني الديمقراطي، صوت العدالة الاجتماعية، صوت الحقيقة، صوت المناضلين الحقيقيين، أبناء الشهداء. على اليتامى أن يصوتوا لقائمة التحالف المدني الديمقراطي لكي نعبر الطائفية الضيقة القذرة، لكي نعبر من رسخ للطائفية في جسد الأسرة العراقية، لكي نعبر من يخطط للتقسيم على أساس العرق والطائفة. نفس هاي القوى الطائفية اللي جابت لنا البلاوي لترفع شعارات التغيير بالكذب. انتبهوا، انتبهوا، انتباه! نفسهم هاي القوى الطائفية تشبث بطوائف، بقوائم هنا وهناك، حتى يسرقون الاصوات، اصوات القوى المدنيه مره اخرى، ويودون البلد للكارثه. ديروا بالكم، فتحوا بالتيزاب، ترى اذا ما تفتحون بالتيزاب ياخذوكم غفل هذول الطائفيين من الطرفين. دمروا العراق، دمروا للعراق، ما انطوا مشروع وطني. صوتوا لاصحاب المشروع الوطني، التحالف المدني الديمقراطي، 232. يا شباب ومحصات هذا الشايب، لك حبوا العراق، لك حبوا العراق، خلوا بين عيونكم، لك ما يفيدوكم هذول ابطال الملوك الطوائف، والله ما يفيدوكم، والله دمروا للبلد، والله دمروا البلد. لك انتخبوا التحالف المدني الديمقراطي، لك هذا صوت الحقيقة، صوت الشارع الحقيقي. لك من يسوي لك بيت غير هذول؟ من اللي يسوي لك روضة؟ من اللي يجفف الدمع عن اليتيم غيرنا؟ منو؟ منو؟ لك كلهم كذابة. صوتوا للتحالف المدني الديمقراطي. لك دعايتنا شحيحة والله من تبرعات الناس، قسما بالله. صوتوا للوطن، صوتوا للتحالف المدني الديمقراطي. كافي قشمروكم باسم الدين والمذهب والقومية، كافي.